وحد اشتاپی مبوتے من پتو باز کتیں، زندگی دل دوتی قیامتا شوہاز کتیں، تو اگاں کول بپروشتے نہ ودارانی وتی، من تئی ترانگے دردانی سروز ساز کتیں۔ طارق پیشوکانی بلوچی لفظاں کا طنز و مسخرہ پڑا بعض جوانے نامے چاگرد کا پاجودکاری بستارا شر رنگیا زانگو پجارگ بھی بابو قصہ کاری آئیے ردبنداتگیں کتاب نام ان کے 6 سال ساری بزاں 2017 چا دیمروی مجلس مسکت نیمگا چاپشنگ بیتا۔ یہ کتاب سرتاک بلوچی زبان نامدار شاعر واجہ زبیر مختار آؤ پشتاک نامی آرٹسٹ واجہ عبدالباسط شیکیا جوڑ کتگا او گال سنج دیمروی مجلس مسکتا کتگ۔ ہمیں کتاب پشتاکا ڈاکٹر ناگوان بلوچ طارق پیشوکانی بابتا نوشتہ کنت کے دگرے کلاک زیرگو مردمانی کندینگ وشے بلے وتی سرا کندگ گرانے پریشیا دل لوٹی ایمانداری لوٹی طارق دل مزنے ایمان محکم پمیشہ وتاؤ دگراں یکے شاہیں ما تور کاں آ ہنچے مہربانے مردمے کے دگر کندینگ واسطہ وتا ہم چوہائے کاں یک رندے من طارق استاد عبدالمجید گوادریے گندگا شتیں جوڑی ڈڈیا رن استادہ پمسکرہ گوشت ڈاکٹر تو طارقہ پرچہ علاج نہ کنے ماں کندت گندگا و ٹٹا مٹائیں استادہ کو ڈنہ شریں تہا گڑبڑیں یا رچی و فون کو بیاون کارے ہز گوشی شریں بلے ہنی ماں 10 گٹاں کمی رنترہ کائیں من جس کو چیک انگائے گوشی گت پونڈ گایا ماں ٹاک داد دیم گو طارقہ کو جس کو تو گو استادہ چوچیا گوشتا طارقہ پسو دا ماں گوشتا بلی استاد کندی کندگ شریں چیزی بابو گرنا گولو پیشوانا جامنندے کارستیا نام بیتا یہ ہما زمانے کی گپیں کہ پیشوانا وی سی آر ٹی وی و نیٹ نیستا آیا ہر وحدہ دروگ و راستے قصہ جوڑ کو تو مردمانگو بیان کتا مردم کندین تن تو آہنی دل وش کتا پر آہاں ٹیم پاس کنگے توجیلی بیتگا طارق پیشوکانیا ہمیں کتاب تہا بابو گرنا گولوے کلی 32 قصہ پولتگو نظارتا کے نامشو ایوڑایا مراد بخش مشکو ناکو جماعت وسیعت اسحاق دروگانی توار کماشانی دروگ بندگ بنجا ٹورنامنٹ عیساوتی دینا موساوتی دینا ظریف ضرب محمد کوئل بابو اسحاق شما مسلمانت مشک بابو دریائے سفر مسکت جیل تامل ناڈوے گانڈو کاری بادشاہ بابو یہ کماش ماسٹر موسیٰ ناکو کیک محمد ملا موسیٰ بدرنگیں بابو جان ڈاکٹر رحیمک راجہ سنگھ جان ڈاکٹر انجینئر چمپئن ناہدہ حسوک بابو ایور سندھی سانو ریڈیو ماسٹر عطا اللہ ماسی حدیجہ کو کاپ جن چڈی والا جن نوشودی کے بابو ہمیں کتاب تہا بلوچی زبان نامی طنزنگار واجہ عیسیٰ گل نوشتہ کند کے آزمانگا ای پہ تو چوک انچو پا کندینگا یا کٹکتاں کے مردمہ آہنی قصہ و گوشکند ٹیپ ریکارڈل سرا ریکارڈ کو تگتاں تو پدا شپروچ گوش داشتگتاں وتی بالاد وشنود کو تگا ایشانی کیسٹ و توار باہر نبیت تگتاں اگاں زبان قضا مبیت نی 20 سال بیتا توار پاک بیگوا بیتگاں آزمانک گوستان نی ٹیپ ریڈیو کیسے پارینہ بیتگاں منی خیالہ نی رمضان و بابوا درآمداں بل میں پیشوکانے نو کے نسل پدریش نزاتم کے چونے کس بیتگا بلے شاباش و آفرین بات طارق پیشوکانیا کے بابو گرنا گولوے نامہ پدا زندگ کنگائیں تو پیشوکانے یک گار گورے ازمکاری ازما مالوک دیما آرگائیں تو پیشوکانے حاک حقا ادا کنگائیں مسکتے وڑیں جاہیا نندگو انچو قصو گوشکندانی چنگو نظارہ کودگی لیبے نہیں پریکارا آچنچو دل سیاو کریا بیتگ طارق دل زان بلے مردم کے وتی کارا صوبین بھی زحمت و تکلیف پہچ کتاب سرجمے قصہ و گوشکند منی دیما نگستگاں ابے 200 قصہ کے واجہ طارقہ منی نیمگا واٹس اپ کتگاں کتاب دیما آئے گا گوں زانگ بیت کے واجہ طارقہ گوں ہدا مرزی بابو گرنا گولوا چیچو انصاف کتگ بابو قصہ کاری تھمی سرحالہ طارق پیشوکانی ہمیں کتاب تہا نوشتہ کنت کے
منی اولی کتاب گوشکندنی کتاب تلکنت کے آئیے ردبند یک پماں بلائیں کاری نیات پرچہ کے آدرست گوشکندتا بلے ای کتاب سرا من باز وحد لگتا اول ویش کی کتاب تجنو بچکندی کسانت ای کسانی پٹ پول نوشتہ کنگ وطق بلائیں کاریتو دومیش کہ ماں یک انچی کارستی بابتا نوشتہ کنگائے تاکہ آ کارست وتی تجنو مسکرانی سوابا نمیرانے مگارو بیگواہیں بابو شو ہزتگو مردمانی دیما آورتا ایک ہنچے ازمکارے کہ یک وحدی مردمی کندی تگو مشکل کتگا موتی جوہدہ نہ کجا حدہ صوبین بودتگا ای پیسلہ شما شرطر کت کنت محمد رائن سنگتانی منتو آرا کہ آہاں بابو ایک کسانی شو ہزگا منا کمک کتگو گڑ سرا دیم روی مجلس مسکتے ہم منتو آرا کہ منی ای کتابہ چاپ و شنگ کنگائیں اللہ میارے